نہ چلی پھری سکنا، نہ بہی سکنا، جی، جی۔ نہ اٹھی سکنا۔ تے ہاڑاں دند کڈھائے سے، وچ بھجی گیاں۔ اچھا۔ تے کوئی نہیں کھان، کچھ بھی نہیں ہونا۔ تے بڑی حالت خراب۔ اندازاً کتنی ایک عمر ہوسی تساں نی؟ عمر اے بینڈ جیہڑے اچھی کوالٹی ہے جس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اس سٹی تے بھی دسنے ہو جی۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ جی، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنے جی تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ اس ٹائم اساں موجود ہیں جی اپنے گراں تھوڑا خالصہ وادی گلور راجگان وچ۔ اور سب تو پہلے دوستاں کول معذرت چاہساں، کیونکہ جیہڑی ایپیسوڈ ساڑیاں چلنیاں پیاں، جیہڑیاں سٹوریاں ساڑیاں چلنیاں پیاں، اس نیاں قسطاں اتنیاں لمیاں ہیاں جناب کہ اے ختم ہونے نیاں ناں نہیں گھننیاں پیاں۔ جیہڑے تے ساڑے علاقے نے دوست ہے، او تے اس ویڈیو تو محظوظ وی ہونے ہوسن، اور جیہڑے احباب بالخصوص اس کار خیر وچ حصہ بانے پے، ظاہری گل ای او ویڈیو لے تکنے ہوسن تے انہاں نے پیسے اچھی جگہ لگنے پے، ٹھیک جگہ لگنے، تے او جناب خوش وی ہونے ہوسن۔ انہاں واسطے تے کوئی مسئلہ نہیں۔ جیہڑے کوئی دوست ساڑے علاقے تو باہر ساڑے جیہڑے ویور ہے، او شاید کوئی محسوس کرن کہ اے ایک ہی سٹوری چلنی پی۔ تے دوستو، اس سٹوری نے جیہڑے ڈائریکٹر ہے، ایک ڈائریکٹر جیہڑے یو کے وچ بیٹھے ہوئے حاجی جاوید صاحب، او وے، ایک ڈائریکٹر اج صوبیدار عمر حیات جنجوعہ صاحب ہے، او سندھ وچ بیٹھے ہوئے۔ تے دو ڈائریکٹر اس سٹوری نے جیہڑے تھوڑا خالصہ وادی گلور راجگان وچ موجود ہے، ڈاکٹر ماجد صاحب اور راجہ نور صاحب ہے۔ تے اے ڈائریکٹر ہی دسی سکنے اے سٹوری کتنی لمی ہے، اس نیاں قسطاں کتنیاں رہنیاں اور کدوں ختم ہوسی، لاسٹ ایپیسوڈ اس نی کدوں ہوسی۔ بہرحال لاسٹ ایپیسوڈ میں دسی سکنا، دسی چھوڑنا کدوں ہوسی کہ جتنا جلدی تعاون مزید ہونا رہسی تے انشاءاللہ جلدی مکی جاسی۔ بہرحال قصہ مختصر ہے کہ کوشش کرساں کہ اے شروع تو کنا آخر جیاں وعدہ کیتا وا تے اے سارے نظارے تساں نال شیئر کرنے رہساں۔ اور اگلی گل، اج نی ویڈیو نا جیہڑا تھمب نیل ہوسی، سفیر صاحب، تساں نال گفتگو کرنے کہ اج کم کیا ہوسی، اے سفیر صاحب نال گفتگو کرساں اور اے ساڑے ٹھیکیدار صاحب دسن کہ اج کیا نظارے ہوسن اور کیا کم ہوسی۔ باقی اج نی ویڈیو نا جیہڑا تھمب نیل ہوسی، او ہوسی کہ کام ختم ہونے کا نام ہی نہیں لے رہا، ٹھیک ہے؟ اے تھمب نیل کرساں۔ تے جیہڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں، ساڑے چینل کی سبسکرائب کری کنو، اج نی مزیدار ویڈیو سٹارٹ کرنے ہیں۔ جناب، السلام علیکم سر۔ وعلیکم السلام جی، السلام علیکم جی، ساریاں دوستاں سنگیاں جی، السلام علیکم۔ جی، سر، اج فرش بانے آں، بنی جیہڑی منزل اساں آفس شعیب ہال نا۔ جی، آفس شعیب ہال نا۔ او تھلی میں فرش باساں، انشاءاللہ 2 دناں چ کلیئر ہوئی جاسی۔ ٹھیک ہے۔ اس نے بعد جا ساڑا اگلا پروجیکٹ آ، او انہاں پلسٹر اساں سٹارٹ کرساں۔ ٹھیک ہے، او دوستاں نے تعاون نال ہوسی، فنڈنگ ہوسی تے۔ جی، انشاءاللہ اے تھوڑا کم اساں 20، 25 دناں چ مکمل اساں تیار دا۔ سارا جیہڑا؟ جی، پلسٹر جا تیار ہوئی رہسی، اس نے بعد پھر ٹائل نا کم شروع ہوئی جاسی۔ ٹھیک ہے۔ تے شیریاں ٹائل لگسی، اندر ہی ٹائل لگسی۔ ٹھیک ہے۔ تے اس نے بعد ماربل نا کم ہوسی۔ دوسرا یہ کہ اے جیہڑا تساں کرنے پے ہو، اے 2 دن مکمل ہوسی تے تریا دن کوئی اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ پاک چلو سارے سلامت رکھے، کوئی فوتگی وغیرہ ہونی تے تریا دن سٹارٹ کری ہوئی جاسی۔ جی، تریا دن مطلب اے سکی جاسی جلدی نا۔ سکی جاسی جی۔ ٹھیک۔ دوئے دن تساں سٹارٹ کری سکنے، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے۔ تساں اپنا جیہڑا آفس شعیب ہال تساں فل تیار کرنے فل تیار کرنے چکر چ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیہڑے تساں فوتگی کچھ ہے، گھاٹے بعد تساں اتھے بیچ سکنے ہو، سب کچھ اساں اپنا۔ ٹھیک ہے، تو انہیں مال مٹیریل سٹنا شروع کری دیتا وے اتھے؟ جی، مال سٹنا شروع کری دیتا، ہن ریت سٹی رہے اساں، بجری سٹساں۔ بجری جیہڑی میلاد چوک وچ پی وی؟ میلاد چوک ہی پی وی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ پاک خیر ہوئے، 2 دناں کلیئر دساں، تے پھر اس نے بعد اتھے ہی روٹی پانی سارا انتظام اتھے ہی۔ واہ جی واہ، زندہ باد، زندہ باد۔ گفتگو بجھی کندی تساں جناب، تے اے مال مٹی دا سٹیا نے، تے انشاءاللہ العزیز اے احباب وی اتھے موجود ہے، تے اس جگہ سارا سلیک پیسی وے، تے جتنی جگہ ہی ہے ماشاءاللہ جی۔ تے انشاءاللہ نال نال دساں تساں کہ پیپ وغیرہ بھی بائی چھوڑے تاکہ اے کم روز روز نہیں ہونے، کیونکہ سلیک وغیرہ پئی گچھے نا تو پھر معاملات جیہڑا نا ڈسٹرب ہوئی جانے، بعد وچ کوئی مسئلہ مسائل نہ ہوئے۔ ٹھیک ہے جی۔ تساں کی دوستو ہن جیہڑی چیز دساں لگے ہیں، جیہڑا سینٹری نا سامان وغیرہ آیا، فنڈنگ ہوسی نہ ہوسی، چلو اے بعد نی گل ہی، اساں پہلے ہی گھنی تے آ رہے ہیں، کیونکہ اے سلیک وغیرہ پیسی تے پھر اس تو پہلے پہلے چیزاں اساں کلیئر کرنیاں سیاں۔ تے مزید دوستاں اگے گزارش سی، چلو جیہڑے دوست تعاون کرنے پے، جیہڑے مزید اجے کرسن، او چلو تعاون شروع کرن، کیونکہ اساں سینٹری نا سامان سارا چاہی آندا، تے تاکہ اساں سلیک وغیرہ بائی کناں، تے او وی تساں کی دسنے آں جیہڑا سینٹری نا سامان اساں آندا۔ او اے سامان سینٹری نا جیہڑا پیا وا، پیپ وغیرہ کچھ اے پے وے، اور اس تو بعد اے چیزاں پیاں ہویاں جی۔ بہوں پیکنگ کرائی ہوئی جی۔ اے پیکنگ آلے آندے، تقریباً اچھی کوالٹی نا۔ ٹھیک ہے۔ اے محسن نی دکاناں پر آندا، تقریباً ادھی دکان اساں چائی آندی اس۔ ٹھیک ہے، او اے دسنے آں نا۔ اے دسنے آں نا۔ تقریباً پیکنگ آلا مال آ۔ ماشاءاللہ۔ کیونکہ اصل وچ میں انہاں دوستاں کی دسیا جیہڑے ویور ہے کہ بھائی، اساں اے سلیک وغیرہ بانا، ساڑی کے چیزاں تے پہلے چاہینیاں سی، اساں چائی تاں آندیاں۔ تے چلو انشاءاللہ لوک مزید دوست تعاون کرنے پے۔ تے انشاءاللہ اساں چلو پیسے نال محسن آلے مکانے رہساں نا، کوئی ایسی ٹینشن نہیں۔ لیکن اے چیزاں پیاں ہویاں، بعد اے چیزاں پیاں ہویاں جی۔ تقریباً ادھی دکان تو زیادہ اساں اس نے چائی آندی، اس آخیا جی چائی کھڑو، جاڑا لگا۔ مطلب پیسے کری گھنساں، کوئی ایشو نہیں ہے۔ کری واپس بھی کری گھنساں، کوئی ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے بینڈ جیہڑے اچھی کوالٹی ہے جس کی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اس کو سٹی تے بھی دسنے ہو جی۔ اے ادھر کیا جی؟ تے باقی یہ اچھی کوالٹی ہے۔ تساں موسیٰ نے چیزاں صحیح کوالٹی لیاں ماشاءاللہ رکھیاں جی۔ چیز تکو۔ واہ، اس کنا سٹیا میں جی۔ بہترین چیز جی۔ زبردست جی۔ ماشاءاللہ، سامان بھی پیا ہوا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ادھر ہی مارو، اے بھائی، شرم کرنے کو۔ آغا صاحب، ہن صحت کیسی ہے جناب نی، بہتر ہو؟ الحمدللہ۔ تے کتنا عرصہ تقریباً تساں بیساکھی پر رہے ہو سارا؟ تقریباً سر، 4 مہینے۔ 4 مہینے۔ تے ہن کیا ویسے ڈاکٹر کیا آخنے؟ ہن الحمدللہ سیٹ ہے۔ تو خود کیا محسوس کرنے ہو کہ ٹھیک ہے، کوئی پرابلم؟ اور کیوں پچھلے دناں دسنے سو درد وغیرہ؟ تقریباً ساہ نا اس نی وجہ سے تھوڑا بہت ہونا درد۔ اچھا۔ لیکن کافی بہتر ہے۔ چلو، شکر اللہ۔ آمین۔ اللہ پاک صحت دے تساں کی مزید۔ زبردست جی، ماشاءاللہ۔ بس تیاری ہے، اوکے ہے سر، اندر ساری سیٹنگ کری گئے سو؟ ساری سیٹنگ اوکے ہے سر۔ تو اے جیہڑی اساں بجری اساں سب تو پہلے سٹائی سی میلاد چوک وچ۔ اے ہن کتنیاں ریڑیاں کھڑنیاں حضور؟ تقریباً 15 ریڑیاں کھڑسو۔ ٹھیک ہے، 15 ریڑیاں گیسن جناب۔ اور بالکل اے سمپلی رستہ وا۔ تساں اتھے نگرانی کرنے پے او اج؟ اساں سارے نگرانی کرساں، اتھے وی، ٹھیک ہے۔ اتھے وی تے نالیاں پر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لیکن اے ہے کہ ہن ذرا سلیک شروع ہوسی، چلو تساں ادھر ہی رہو۔ جی، زبردست شروع رکھو نا کم ہے کہ اساں ادھر وی چھٹی دیساں۔ ٹھیک ہے۔ زبردست۔ اے ماشاءاللہ جاری ہے جی کم۔ زبردست۔ بس مال تیار ہوئی گیا، پھر اس طرح شروع ہوسی، چلو پھر گزارا کراساں دوستو۔ جی دوستو، الحمدللہ بالآخر جی کان جی تیار ہوئی گئی۔ اور اے پانی اس وچ ترسی صحیح، اپروں اللہ پاک نی طرفوں وی کرم ہوئی گیا۔ اس سائیڈ در بارش وی ہلکی ہلکی شروع ہوئی ہے، تھوڑی دیر پہلے تیز ہوئی گئی سی۔ تے کنیاں نا سلسلہ وی آ۔ اور اے کتنی دیر تقریباً پانی ترسی سر محترم شاہد صاحب؟ 10 ایک منٹ، 10 ایک منٹ، آخنے نے 10 منٹ لگیں گے تو انشاءاللہ یہ کان تیار ہو جائے گی اور پھر ہم اس کا سلسلہ سٹارٹ کر دیں گے جی۔ کوئی پھوک شوک مارو اس میں تے جلدی ہوئی گیا جی۔ ہاں، کروس۔ ماشاءاللہ ترائی لگنی پئی دوستو۔ انشاءاللہ بس کم سٹارٹ ہون لگا۔ اے نظارہ تساں کرانے ہیں جی۔ کافی بڑا ہال ہے الحمدللہ، میں پہلے بھی دسی چکے ہاں۔ اور ساری سیٹنگ کری کندی نے۔ اے جیہڑے پیپ باہر دوستاں نے ذہن چ ہوسی کس حوالے نال، اے گیس جیہڑا اتھے لگسی، کیوں گیس نے پیپ مین گلیاں چ بچھے ہوئے، اے گیس وغیرہ نے پوائنٹ اتھے چائی دتے نے سارے، تاکہ کل کی اساں کی فرش وغیرہ پٹنا نہ پے۔ اے جیہڑا پیپ آ، اے واٹر سپلائی آلا اساں نال ٹچ کری کندا، اتھوں ہی اپر چلا جاسی۔ ہر چیز تساں کی انشاءاللہ دسی ہے، انفارمیشن ساری دیسی ہے، جو کچھ اساں کرنے پے آں۔ ایک ایک خبر انشاءاللہ تساں کی دسی جاسی جی، انشاءاللہ العزیز۔ دوستو، الحمدللہ جی، سٹارٹ ہوئی گیا کم۔ پہلی ریڑھی آ گئی جی، تے دوسری ریڑھی آ رہی ہے۔ تے منزل کافی دور ہی ساڑی۔ کیا آخنے جی، منزل کافی دور ہی ہے نا؟ اللہ پاک کرم فرماسن انشاءاللہ۔ اگلی ریڑھی آ گئی۔ زندہ باد جی۔ ماشاءاللہ۔ تو ادھر جیہڑی ہے نا، بارش بھی بہوں بسورے آلے طریقے آلی آئی۔ تے اے کیہڑے پاسوں آئی وی سفیر جی، ٹھیکیدار جی؟ اے تساں نے گرائیں آلے پاسوں آئی وی، پلاہرا آلے پاسوں آئی وی۔ تے سفیر دسنے بارش ٹلنی وی نہیں ہونی۔ شاہد جی، رکھی کنے آوے؟ کرا سارا کوئی روڑی انہاں نے کھڑا ہے۔ زبردست۔ یہ ساری صفائی اساں کری چھوڑی سی دوستو، لنٹر آلے روز، تاکہ کوئی رکاوٹ نہ ہوئے۔ زندہ باد جی۔ ٹھیکیدار آ جناب، آپو لگے مزدوراں نال، تاکہ مزدوراں کی کوئی رکاوٹ نہ آئے، کوئی پریشانی نہ آئے جی۔ بڑی گل ہے سر، وگرنہ مستری ہتھ ہی نہیں لانے ہونے جی دوستو۔ لیکن اے ماشاءاللہ جتنا کم انہاں ہویا، اساں نوٹ کیتا کہ اے ماشاءاللہ مستریاں نال نال مزدوراں نا وی جیہڑا نا ساتھ بالکل دینے۔ زبردست۔ السلام علیکم جی، سناؤ۔ وعلیکم السلام جی۔ سناؤ، کیسی ہے صحت شحت؟ کوئی نہیں، صحت ٹھیک۔ او بہوں کمزور ہوئے وے ہو، کیا وجہ؟ نہ روٹی کھائی سکنا۔ اچھا۔ نہ چلی پھری سکنا، نہ بہی سکنا۔ جی جی۔ نہ اٹھی سکنا۔ تے ہاڑاں دند کڈھائے سے، وچ بھجی گیاں۔ اچھا۔ تے کوئی نہیں کھان، کچھ بھی نہیں ہونا۔ تے بڑی حالت خراب۔ اندازاً کتنی ایک عمر ہوسی تساں نی؟ عمر تساں نی اللہ ہی جانا، کوئی ہوسی میرے خیال 80 تو اوپر ہوسی۔ ماشاءاللہ، 80 تو اوپر ہوسی وے عمر۔ چلو اللہ پاک تساں صحت دے، پردیسی سارے تساں پچھنے رہنے سے، میں تساں تھوڑا جا کلپ۔ بہت شکریہ، مہربانی، مہربانی، مہربانی۔ زندہ باد جی سفیر جی۔ اس دا پیپ پانی والا ہوسی۔ ٹھیک۔ تے پانی والا پیپ اتھا کڈسن جناب۔ تے راجہ طیب ہوراں نا اے اوزار ہے۔ طیب بھائی اتھا لگے ہوئے تے نال سفیر صاحب بھی اپنا فن نا مظاہرہ کر رہے جی۔ زندہ باد جی۔ دوستو، ادھر بھی پیپاں نی فٹنگ وغیرہ جاری ہے۔ الحمدللہ، کم بڑا تیزی نال جاری ہے جی۔ اور اس سائیڈ در بھی تساں کی دسنے آں، یہ سارے گیس نے پیپ اور کافی سارا سلیک پئی گیا۔ اصل وچ ہتھاں نال کم جڑا ہونا، اس میں کافی مشکل ہونا، ٹائم لگنا۔ تے اے مزید اجا ایک اور چال بنانے پے۔ تے انشاءاللہ عزیز، امید آ کہ چلو کافی سارا ایریا کلیئر ہو جاسی۔ جڑا بچی گیا تے انشاءاللہ کل پھر جڑا نا اس کو مکمل کرساں۔ السلام علیکم جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، آخی نا نی یارا۔ وعلیکم السلام۔ کس طرح صحت؟ ٹھیک۔ کیا ناں تساں نا؟ زین محمود۔ ابو نا کیا ناں وے؟ ٹھیکیدار محبوب۔ تے کیڑی کلاس وچ پڑھنے ہو؟ نرسری۔ سکول نا ناں کیا؟ پرائمری سکول لور۔ تے پیسے بڑے ہتھے چ آئے ہوئے، کس دتے ہوئے؟ نعت پڑھی تے پیسے لبھے۔ کس دتے ہوئے؟ بھائیے نا کیا ناں؟ سیم محمود۔ پاپو نال آخی نا نی یارا۔ پاپو سیم آخی نا نا۔ پاپو سیم۔ تے صحت کیسی ہے ہن؟ پچھے جے بیمار وی سی ہو نا، ہن ٹھیک ہو؟ ٹھیک۔ کوئی نعرہ شعرہ ماری چھوڑو نا۔ نعرہ حیدری۔ یا علی۔ دوستو، میں شروع جی سا ویڈیو نے گزارش کیتی سی کہ تقریباً اس پلر جیاں ساڑا آئیڈیا وا کہ اج مکمل ہوئی گیا سی، تے اج الحمدللہ ثم الحمدللہ اے سائیڈ مکمل ہوئی گئی۔ او کل انشاءاللہ زندگی رہی، بشرطِ زندگی ہے، جتنا ایریا رہنا اور باہر ہے، واش روم اور اس تو بعد یہ جتیاں لانے والی جگہ اور جتنی جگہ ہی ہے، یہ تقریباً انشاءاللہ ساری کلیئر ہوئی گیا سی۔ اور ساڑا ہال الحمدللہ تقریباً آخری مراحل اچ تیاریاں نے، کیونکہ اس تو بعد پلستر وغیرہ سٹارٹ ہوئی گیا سی اور بہترین نظام ہوئی گیا سی ماشاءاللہ۔ انشاءاللہ صحیح جوڑ پیسی جی۔ بیٹے کدھر جا رہے ہو پڑھنے کے لیے؟ یہ عینکیں کیوں پہنی ہوئی ہے؟ نظر کمزور ہو گئی ہے؟ چلو ٹھیک ہے، جاؤ جاؤ جاؤ، شاباش جاؤ، ہاں آپ بھی چلی جاؤ، بھاگ جاؤ۔ ٹھیک ہے دوستو، امید کرنے جی اج ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان ہی رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھا ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔